ہیلو فرینڈز، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، ہک نویں ویڈیو کٹھے میں تساں کوں ویلکم کریندا۔ دوستو، اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اے ہک مزاحیہ ویڈیو ہے۔ امید کردا ہوں پسند ہوسے۔ آہدن کہ شام the time ہوندے، بادشاہ سلامت کھڑے ہوندن اپݨے یعنی کہ محل دے وچ، تے اچانک ہی گدڑ، جیکالز، گیدڑ جینکوں آہدن، اوندے یعنی کہ چیخݨ دی، کوکݨ دی آواز آندی ہے۔ بادشاہ اپݨے نوکر کوں سݙیندے کہ یار، اے گدڑ کیوں کوکدے پن، کیوں چیکدے پن؟ تاں نوکر آہدے، بادشاہ سلامت، اینکوں نا سردی لڳی ہے، ہیں وجہ نال کوکدے پن۔ آکھے، اچھا۔ آکھے، ونڄ یار، یعنی کہ میݙے محل وچوں جیڑھے بستر ہن چا تے اینکوں ݙے ݙے، تاکہ اینکوں رات کوں سردی نہ لڳے۔ او جیڑھا وزیر ہوندے، نامراد ہوندے پورا، او کیا کریندے، سارے بستر چا اپݨے گھر پڄوا ݙیندے۔ خیر، جس ٹائم ݙوجھی شام تھیندی ہے، ولا بادشاہ ݙیہدے تاں او جیڑھے گدڑ ہن کوکدے پئے ہوندن۔ بادشاہ پچھدے وزیر نے، وزیر ہݨ ݙسل، ہݨ کیوں کوکدے پن؟ بادشاہ کوں آہدے وزیر کہ بادشاہ سلامت، اے اڄ بکھن، اے آہدن اساں نے کھاوݨ کیتے داݨے کونی، روٹی کونی۔ او آہدے، اچھا، ایں کر میݙے خزانے وچوں نا اناج چا ان ݙے پڄا ݙے۔ وزیر سارا اناج چا اپݨے گھر ونڄ رکھدے۔ جاں تریجھی شام تھیندی ہے، گدڑ ولا کوکدے پئے ہوندن۔ بادشاہ پچھدے وزیر نے کہ وزیر، اے ہݨ کیوں کوکدے پن؟ وزیر بڑا تیز ہوندے۔ او آہدے، بادشاہ سلامت، اے نا ہݨ تساں کوں دعائیں ݙیندے پن، تہاݙے اعزاز ہے نا، گانے آہدے پن، تہاݙی شکریہ ادا کریندے پن۔ تے اے آہدن کہ بھائی، اساں نا پوری زندگی ہݨ اساں ایں بادشاہ دا شکریہ ادا کریندے رہ ویسوں۔ دوستو، امید کراں تساں سٹوری اچھی لڳی ہوسے۔ اگر اچھی لڳی ہووے تاں ویڈیو کوں لائک کر ݙیو، کمنٹ کر ݙیو تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ملدے ہیں انشاءاللہ ہک نویں ویڈیو دے کٹھے۔ خدا حافظ۔